إرتراو تقدماي بيلجمايت كلب إنتر مارش وان تجوبرتي لو مقدم مبل عسرة مدرخ تور دي فرانس بسلام دحر مزامو اب تاريخ قدم بشكل تعلم حدش تاريخ بالسنة دول ملكع اب تور دي فرانس قتاليا ماليا تعواتي كوين خمزلو افليتو بينيام جرماي اب تبقى قدام زتخيد مبل عسرة مدرخ اب ناينت بدرجة مريحو بمئتو مخا اتاو الدر قوبتات زبزحة بمنبارا اب درجة بزح زلوات كم زي اللدرو تفليتو كوانت نبرة حجيقن بينيام جرماي مولو بمولو مئتاويت ونانك قتاليا ماليا تور دي فرانس كل تشحن عيسان 4 كوين لا نايز مغنيات كاتا بسنبت التكاد مبل عسران حدن نايلو معمت ناي تور دي فرانس مزازميت مدرخ نايجيزي ود الدرب مخانان زخونه نطبه زي وهبلان بمخانو بينيام جرماي نزانا عسرا مدرخ ود الدرب بسلام دحر مزامو تعواتي قتاليا ماليا مخانو ارغاغيصلا بزخا بينيام جرماي اب تاريخ افريقيا كاب صليم يبلو صعدا اتقدمي اب جراند تورات قتاليا ماليا زتعوته تقدمي بشكلتا كخونن كلو بدرجه عالم دما اتناي مجمرتا اب جراند تورات ناي ماليا عود زمزغبه صليم افريقيا كخون كيل لا بزخا بينيام جرماي ابزناي لو معوتو ددر تور دي فرانس تاريخ دراريبو يسندو وزلا ابتا بقدام زتخيدت مبل عسرا مدرخ ترير عقبت زنبره خوينا ازيا بدايت مدرخ زور فرنسا منبارون تغليص لا بعوتت نتو ددر بغيزيه زمرح زلون بني حفش درجات دما نتو ددر زمرح زلو سلوفينياوي تاديج بوغاچا يتعويت لا ايرتراوي بينيام جرماي دما اب ساعاتو سلازاتون امنغوتهم نقطاليا ماليا زودادرو بينيامين ياسبر فيليبسنن لوط سلازيله بينيام جرماي نقطاليا ماليا او حسوالا ابزاناي قدام 132 كيلومتر شفنت مدرخ نبوغاچا سعيبم جوناس فينغاردن ريتشارد كاربازن كالاين سالساين اتيومالو بينيام ابتنايلوم وددر مزدق غانتو ايدن ايد تتاحيزيو نمزازم حنصا زاتو انغتي ناي تور دي فرانس ون بعل بينيام جرماي عوت دمر نطمي ناي مبل 111 تور دي فرانس عامته كل تشحن عيسان 4 إلهم سميم مولو صباح ناي ولقن ناي غيزي وددرن سلازخونه ولاون فيليبسن نتمدرخ انت تعوتلو عيسرا نطبت راي سلازركب مخا مس بينيام جرماي زلو فللي 33 نطب بمخانو كركبو ايكلنيو بزخا او ورقه اندحرينايو كمتي اكايت تور دي فرانس إلهم مازلو بينيام جرماي نايلو عامت قتاليا ماليا عتير والا بينيام جرماي صباح سنبت اتدليو انكو نغير اندحرالا دما بسلام نتا وددر مززام طرايو اب 3 مدرخات قداماي اب كلته دما كال اي زوص بينيام جرماي نزز زود زز دفئ فلام صليم تقددام خوينو شمو ام مزغب كبر وسن عالمنا ون سفير لا بقوند ون ابز وددر ات انكو صليم تقدداماي نيرو اب حفشاو سرع خا زخونه زتلوط زيله خوينو دحري مبل عسرا مدرخ تور دي فرانس تاديج بوغاچا بچماليا بحفشاو سرع بينيام جرماي قتاليا ماليا ناي قصبتاو وددر نطبن كارابازا امبس عقب ايفان بولدما ناي منسيات صعدا ماليا لبيسم الله بغانتا نز وددر اتا بوغاچا ابالا زخونه يونايتد عرب اميراتس يا تمرح زلا سنبت زازامه ناي غيزي مدرخ 33.7 كيلومتر شفن كوينو اب كتما نيس زغبر مزازمه صنبل ون يركبو بزناي حج عوت كا بينيام جرماي ابناي عمته كل تشحن عيسان 4 تور دي فرانس زبلص فولاتيستا وي ناي قصبتا وددر تقددماي تباهيلون حدش كبري رخيب زلا ذا بينيام جرماي تعويتلا زلو قتاليا ماليا خا قدم حجي اتم جمارن كله بمساخوت تلفزيون زريኦም زنبره كمبيوتر ساغانن مارك كافانديشن زتعوتوا نويح عمتا زسرحلان وترز حلما زنبره عوت بمخانان دما نبينيام بولقو فليتيا دحرزا بينيام مولو بمولو تعوات قتاليا ماليا مخانو አረጋግጽላ ዘሎ መበል 20 መድረኽ ቱር ዲ ፍራንስ ቢንያም ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ቃል ንደቂ ጋንቶን ኣካየት ጋንቶን ኣሰልጠንቱን ዘለዎ ልዑል ምስጋና ድሕሪ ምግላጽ ብዘይብኦም እዚ ዓወት ክርከብ ይኽእል ከም ዘይነበረን ከም ጋንታውን ካፕተን ካልኦት ጋንታታት እታ ዝተሓተ ባጀት ዘለዋ እንከላ ኣብ ዝዓወት እዚ መብጽሓ ካልእ ፍሉይ ነገር ምዃንን ብምግላጽ ኣመና ሕጉስ ከም ዘሎን ንጋንቶውን ተሓጒስላ ምህላውን ይገሊጹ ጋንቶ ኢንተር ማርች ዋንቱን ንቢንያም ግርማይ ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ስራሒት ታሪክ በመባል ዘርጊሓቶ ዘላ ኮይና እቲ ንቢንያም ግርማይ ኣብ ዝውድድር ካብቶም ልዑል ሓገዝ ዝገበሩሉ ደቂ ጋንቶ ዝኾነ ደቡብ አፍሪቃዊ ወዲ ጋንቶ ሉዊስ ሜንቴጀስ ድማ ኣብ ሙሉእ ስርዕ ናይቲ ውድድር መበል 19 ደረጃ መሓዝውን ንጋንታ ቢንያም ግርማይ ካልእ ሓድሽ ስጉምቲ ንቕድሚት ኮይኑ ዘላ በዚ ምኽንያት ከዓ ቁጽሮም ብልክዕ እኳ እንተዘይተፈልጠ ኣመና ብዙሓት ኤርትራውያን ካብ ዝተፈላለያ ሃገራት ዓለም
ተወዳዲቦም ንቢንያም ግርማይ ንኽድግፉ ናብታ ቢንያም ግርማይ ናይ ሙሉእ ውድድር ቀጠልያ ማልያ ተዓዊቱ ብዕሌና መድረኽ ዕውታት ዝድይበላ ፈረንሳዊት ከተማ ኒስ ዘምርሑ ዘለዉ ኣብ ከተማ ኒስ እውን በዓልቲ ቤቱን ጓሉን ንቢንያም ግርማይ በኣካል ተረኺቦም ዘለዉ ኮይኖም ቢንያም ግርማይ ከዓ ብበዓልቲ ቤቱን ጓሉን ኣማይ ዝበጽሑ ደገፍቱን ማሚቑ ነቲ ናይ ሎም ዓመት ታሪኻዊ ዓወቱ ክጽምበል እዩ ኣብ ሃገረ ኬንያ ኣብ ቀልውላው ዝርከብ ፕሬዝደንት ኬንያ ዊልያም ሩቶ ሓድሽ ሰፊሕ መሰረት ዘለዎ መንግስቲ ንምቋም መደብ ከም ዘለዎ ኣፍሊጡ ብሰንኪ ተቐባልነት ዘይረኸበ እማመ ግብሪ ዝተላዕለ ንሰሙናት ዝቐጸለ ጸረ መንግስቲ ተቃውሞታት ስዒቡ ኣብ ዝሓለፈ ሰሙን ዊልያም ሩቶ ካቢነኡ ከም ዝበተነ ይዝከር ይኹን እምበር ሩቶ ትማሊ ዓርቢ ከም ዝገለጾ ካብቶም ንመንግስቲ ዘቕረቦም 11 ሚኒስትራት እቶም 6 ካብቶም ኣብ ቀረባ ዝተባረሩ ካቢነ ሚኒስትራት እዮም ሩቶ ነቲ ካቢነ ሚኒስትራቱ ኣብ ዘባረረሉ እዋን ድሌት ህዝቢ ኬንያ ንምስማዕ ትስጉምቲ ከም ዝወሰደ ይገሊጹ ኣብቲ ንሰሙናት ዝጸንሐ ተቃውሞታት ልዕሊ 40 ሰባት ህይወቶም ሲኢኖም ምዃኖም ይዝከር እንተኾነ መንግስቲ ነቶም እማመታት ግብሪ ምስሓበ መንእሰያት እቲ ሃገር ጠለባቶም ኣስፊሖም እዮም ነዚ ስዒቡ ድማ ፕሬዝደንት ዊልያም ሩቶ ካብ ስልጣን ክወርድ ክጽውዑ ጸኒሖም ኣለዉ ዝሓለፈ ሐሙስ ዊልያም ሩቶ ንካቢነ ሚኒስትራት ምስ ኣባረረ ሓላፊ ፖሊስ ኬንያ እውን ባዕሉ ካብ ስልጣኑ ይተኣልዩ ጉጅለታት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ብዓሰርታት ዝቑጸሩ ሰልፈኛታት በጥኢት ከም ዝተሃርሙን ገለ ካብዚኦም ንሞት ዘብጽሕ ጉድኣት ከም ዘጋጠሞምን ይገልጹ በተወሰኺ ካልኦት ኣማይት ድማ ተጨውዮም ከም ዝተኣስሩን ከሲሶም ነይሮም ዊልያም ሩቶ ብዓርቢ ኣብ ዝሃቦ መግለጺ እቶም ሕጂ ዝመጾም 11 ሚኒስትራት ሽሞቶም ናብ ሃገራዊ ባይቶ ቀሪቦ ክጸድቕ ዘለዎም ቀዳማይ ጉጅለ ምዃኖም ይሓቢሩ ሓደ ካብቶም ፕሬዝደንት ዘቕረቦም ፍሉጣት ኣስማት ኪቱሬ ኪንዲኪ ኮይኑ እንድሕር ሽሞት ጸዲቑ ከም ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ስልጣኑ ዳግማይ ከቐጽል እዩ እዚ ዝኸውን ዘሎ ፖሊስን ዕጡቓት ሓይልታትን ኣብ ልዕሊ ተቃወምቲ ስጉምቲ ብዝወሰዱሉ ኣገባብ ካብ ስልጣኑ ክወርድ ብዙሕ ጻውዒታት ኣብ ዝግበረሉ ዘሎ እዋን እዩ ይኹን እምበር ብዙሓት ካብ ተቃወምቱ ዊልያም ሩቶ ካብቶም ዘባረሮም ካቢነ ሚኒስትራት ደጊሙ ይመረጽ ምህላው ዘለዎም ቅሬታ ይገልጹ ኣለዉ እቲ ፕሬዝደንት ኣቐዲሙ ንሓድሽ መንግስቱ ካብ ኣባላት ባይቶ ተቃወምቲ ክመርጽ ምዃኑ ገሊጹ ነይሩ እዩ ቀዳማይ ሚኒስተር ነበርን ዝሓለፈ ምርጫ ዝተሰዓረ ሕጹይ ፕሬዝደንት ራይላ ኦዲንጋ በዚ ተሃንጥዮ መጽንሑ ይዝከር ይኹን እምበር ሩቶ ካብቶም ዝሰጎጎ ካቢነ ሚኒስትራት ደጊሙ ክመርጽ ምውሳኑ በተቃወምቱ ሓያል ኩነነት ዝገጥሞ ዘሎ ኮይኑ ነደገፍቱ ድማ መቃቂልዎም ኣሎ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم